Sindhi association of North America پاران سنڌ جي ٻيٽن تي وفاق جي قبضي خلاف واشنگٽن ڊي سي ۾ احتجاجي مظاهرو ڪيو ويو. خالد هاشماڻي، سهيل انصاري، اقبال ترين، مشتاق راڄپر ۽ پاڪستان پروگريسو الائنس جي صدر ڊاڪٽر غزالا قاضي ۽ ٻين احتجاج کي خطاب ڪندي چيو ته ٻيٽ آئين جي آرٽيڪل 172 هيٺ صوبائي سرحد جو حصو آهن ۽ ڪنهن آرڊيننس ذريعي صوبي جي جاگرافيائي حدن ۾ تبديليون نه ٿيون ڪري سگهجن. پاڪستان گورنمينٽ جيڪو آرڊيننس پاس ڪيو آهي ٻن آئلينڊز کي تي قبضي ڪرڻ جو ان جي خلاف اسين هتي مظاهرو ڪري پيا آهيون پاڪستان ايمبيسي هتي واشنگٽن ڊي سي جي سامهون ان جي خلاف مظاهرو ٿا ڪيون ۽ انهن کي اهو ٻڌائڻ ٿا چاهيون ته اسان ڪڏهن پنهنجن حقن تي کان حقن تي هميشه وڙهندا رهنداسين ڪڏهن به انهن کان اسان پاسو نه ڪنداسين سو اها ڳالهه ياد رکن. ته هو سمجهندا ته ڪنهن بيمانيء سان يا ڪنهن ٽرڪ سان يا ڪنهن ٽرڪيء سان اسان جي رائٽس تي ايڪسپلائٽ ڪندا، اسين اهو قبول نه ڪنداسين ۽ اها جنگ هميشه رهندي جيستائين هو اسان کي ايڪول رائٽس نه ملندا. پاڪستان پروگريسو الائنس ثنا ڪي ساتھ اور سندھ ڪي ساري غريب لوگون ڪي ساتھ ھم لوگ کڙي ھين جن ڪي حقوق ڪي اوپر جن ڪي زمين ڪي اوپر اس وقت وفاقي گورنمينٽ ڪا قبضه هو رها هي. وڏا وڻ ورڪار جا، جتي نانگ سوجهن نيرا، اتي عبداللطيف چئي، رس رهبر راهه ۾. يه پڪار، يه پڪار ان غريب مڇيرون ڪي هي، جن ڪا رشته سنڌ ڪي دريائون اور لهرون سي هي، اس سمندر ڪي لهرون سي هي. يه پڪار اس هر جاندار چيز ڪي پڪار هي، جو ان جزيرون پي اپنا جيون رکتي هين اور صديون سي اپني جيون ڪو بچائي هوئي هين. دوستو يه پڪار هر جمهوريت ڪي حامي ڪي هي، يه پڪار پاڪستان ڪي چارون صوبون ڪي هي، يه پڪار سنڌ ڪي هي، يه پڪار پنجاب ڪي هي، يه بلوچستان ڪي ڀي پڪار هي اور يه پختونخوا فرنٽيئر ڪي ڀي پڪار هي ڪي هم اس نام نهاد آرڊيننس، اس اليگل آرڊيننس ڪو نهين ايڪسيپٽ ڪرتي. اڄوڪو ڏينهن هڪ لحاظ کان تمام افسوسناڪ ڏينهن آهي جو آگسٽ 31 تي پاڪستان گورنمينٽ هڪڙي آرڊيننس جي تحت اليگل، انڪانسٽيٽيوشنل، امورل ايڪٽ جيڪو پرپيٽريٽ ڪيو آهي سنڌ جي خلاف، بلوچستان جي خلاف، اسين ان جي مذمت ڪيون ٿا. سڀ کان پهرين ڳالهه اها ته ordinance, governing by ordinance, is actually a shameful violation of the democratic process. جهان ڊيموڪريسي ختم هوتي هي، جهان بات چيت ختم هوتي هي، جهان عقل ناڪام هو جاتا هي، وهان ڊڪٽيٽرشپ اسٽارٽ هوتي هي اور ordinance is dictatorial demand, it's not a democratic process. جب آپ ڪي پاس پارليامينٽ هي، جب آپ پاس سينيٽ هي، ڊيموڪريٽڪ انسٽيٽيوشنز هين، تو يه آرڊيننس ڪهان سي آيا؟ هنن سنڌ اسيمبليء ۾ ٻيٽن خلاف قرارداد پاس ڪرڻ واري عمل جي آجيان ڪندي سنڌ حڪومت مٿان زور ڀريو ته هو ان مسئلي تي سنڌ جو ڪيس وڙهي. اڳواڻن جو وڌيڪ چوڻ هو ته سنڌ جي ماڻهن کي آرڊيننس جي واپسيء تائين احتجاج جاري رکڻ گهرجن، دنيا ۾ رهندڙ سنڌي پنهنجي ڌرتيء جي ٻيٽن لاء انهن سان گڏ بيٺل آهن. سانا جي احتجاج ۾ ترقي پسند پنجابي، بلوچ ۽ پختون اڳواڻن پڻ شرڪت ڪئي. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي ويب سائيٽ awamiawaz.pk.